سلام كمي كنيكم زخبركم تخاتلتي مدبات فنان اب انفوتك سومناوي وترو قدام زقربلكم تحستو اغرمت فصاميتات ناي سومن زي حيزلكم اب مسمر ترخيبلخو فلما ارستاتوم اوسترياوي ناي تكنولوجي كامباني اب قدمي چاما زود سنسر بمفراي نا عين سوران كاب باتري كغلاغلو ميصعر كم زلو حبيروم ቻይናዊት አደ ውላዳ በመኪና መታን ከይህረማም አብ አፍደገ እቲ ወዳዝ ማህረሉ ቤት ምርቲ አቢ ናይ አጋር ድልድል በወጻይታታ አስሪሃም አብ አሜሪካ ካብ ዩታ ናብ ሆኖኑሉ አብ እትበርዝ ነበረት ነፋሪት ሃንት ወይዘሮ ጥዑይ ሸል ተገላጊላም ዝብልን ካለ እንትሕስቶታታለና ምክትታልኩም ብክብር ዕድም ኦስትሪያዊ ናይ ቴክኖሎጂ ካምፓኒ ናይ ንሱራን ዘገልግል አብ ቅድሚት ጫማ ዝግጠም ኡልትራሳውን ሰንሰር ሰሪሑም ከም ዘሎ ተገሊጾም እዚ ኢንሞይክ ዝብል ስምቱ ሃይቦ ዘሎ ፍሪያት ነቲ ዓይነ ሱራን ነው ይሓመታት ከም ራሕ መንገዲ ክጥቀሙሉ ዝፀንሑ በትሪ ምሉእ ብምሉእ ዘወግድ ክኸውን ከም ዝኽእል ይሕበራሎም እዚ ኣብ ጫፍ ዝኾነ ዓይነ ጫማ ዝግጠም ሰንሰር ኣብ ቅድሚ ዝኾነ መሰናኽል ከም መንገዲ ጎዳጉዲ እምኒ ወይ ካልእ ነገር እንተዳርዩ እዩ መልእኽቲ ናብ ቴሌፎን እቲ ወዲዎ ዘሎ ሰብ ብምንብድባድ ማለት ቫይብሬሽን ብመንገዲ ብሉቱዝ ዘመሓላልፍ እቲ ነዚ ፍርያት ዝሰርሐ ትካል ውፅኢታውነት እዚ ሰንሰር ብዝግባእ ኣረጋጊፁ ስለ ዘሎም እቲ መሳርሒ እንተላይ ካሜራን ካልእ ዝተራቐቐ ናይ ርክብ መሳርሒታትን ከም ዝሓቆፍ ንምግባር መፅናዕትታቱ የሕይል ከም ዘሎ አፍሊጦም እዚ ናይ ቴክኖሎጂ ትካል ምስ ናይ ኦስትሪያ ግራትስ ዩኒቨርሲቲ ኮይኑም ነዚ ኣገራሚ ቴክኖሎጂ ከፍርዮ ኽኢሉ ዘሎም ሓደ ካብቶም ነዚ ናይ ቴክኖሎጂ ፍርያት ኩን ዝገበሩ ተመራምርቲ ማርኩስ ራፈር ኣብ ዝሃቡ መግለፂ እቲ ውፅኢታውነቱ ተረጋጊፁ ዘሎ መሕበር መሳርሒ ማለት ሰንሰር እንታይ ዓይነት መሰናኽል ኣብ ቅድሚኡ ከም ዘሎ ልክዓዊ ሓበሬታ ናብቲ ወዳይት ጫማ ዘመሓላልፍ ምኳኑ እዩ ዝሕብር እቲ መሰናኽል ጉድጓድ ድዩ ዓብ እምኒ ወላ መኪና ድዩ ካልእ ነገር ኩሉ እቲ ሓበሬታ እዩ ዝምግብ ክብል ድማ ይገለጽ እዚ ሰንሰር ክሳብ ከባቢ 4 ሜትሮ ንዘለዎ ነገር ፈልዩ ከለለ ከምዚ ክእል ድማ ይሕብር ማርኩስ ራፈር ከምዚ ገለጾ ድማ እቲ ፍርያት ኣብ ዓይነ ስውራን ተፈቲኑ ልክዓዊ ውፅኢታ መዝጊብሎም እዚ ኦስትሪያዊ ናይ ቴክኖሎጂ ትካል ነቲ ፍርያቱ ድሮ ናብ ዕዳጋ ኣውሪድዎ እዩ ዋጉ ድማ ንፅምዲ ጫማ ክሳብ 3200 ኤሮ ማለት 3850 ዶላር ምዃኑ ሓቢሩ አንቲ ስማ ዘይተገልጸ ጓል 47 ዓመት አሜሪካዊት ወይዘሮም ዘሐለፈ ወርሕ ሕዳር ኣብ በረኻ ክትዘናጋዕ ብምባል መኪና ኣብ ደረት ፅርግያ ኣቐሚጣም ናብቲ ኣብ ከባቢ ዩታ ዝርከብ ጫካ ተኣቶም እንተኾነም ናብታ መኪናን ኣብኡ ዝነበረ ዝተረፈ ንብረታን ክትምለስ ኣይከኣለትን ድሕሪ ውሱን መዓልታት ድማ ሃለዋት እታ ወይዘሮ ሙሉእ ብምሉእ ተሳእነ ፖሊስ ድልያ ኣብ ዝጀመሩሉ እዋን ነታ ኣብ ደረት ፅርግያ ዝገደፈታ መኪና ጥራዮም ክረኽብዋ ኽኢሎም ንዝሓለፈ 6 ኣዋርሕ እቲ ድልያ ብስፍሓት እኳ እንተቐጸለም ዳሃይታ ወይዘሮ ግን ኣይተረኽበን ኣብ ዝሓለፈ መዓልታት ግን ወያ ወይዘሮም ካብቲ መኪና ዝገደፈትሉ ቦታ ኣብ ከባቢ 40 ማይልስ ርሒቓ ናይ ገዛ ርእሳ ቴንዳ ዘርጊሓ ተረኺባ ኩሎም ናይ ሂወታ ድሕን ሰራሕተኛታት ንዝሓለፈ ኣዋርሕ ደልዮም ምስተቐበጾም እቲ ናይ ድልያ መስርሕ ዳርጋ ብወግዒ ተቋሪጹ ነይሩ እዩ ሓደ ናይ ወለንተኛታት ጉጅለዩ ድሮን ተጠቒሙ ነቲ ድልያ ክቕጽሎ ቐኒዩ እንተኾነም ኣብ ዝሓለፈ መዓልታት ወያ ድሮን ብናይ ነብሳ ብልሽት ትወድቕ እሞም ሓደ ካብቶም ዘወርታን ፖሊስን በቲ ናይ ጂፒኤስ መሳርሒ ተጠቒሞም ነታ ድሮን ካብቲ ዝወደቐቶ ቦታ ከልዕልዋ ይንቀሳቐሱ ኣብ ጉዕዞ እንከለዉ ድማ ብቐጥታ ናብታ እታ ጠፊያ ዝተባህለት ወይዘሮ እትነብረላ ቴንዳ ኣምሪሖም እንተኾነ እታ ዝረኣይዋ ቴንዳ ዝተረስዐት እምበር ሰብ ዝነብረላ ኣይመሰሎምን እንተኾነ ድምፂ ሰብ ዝሰምዐት ንዝሓለፈ 6 ወርሒ ዝጠፍአት ወይዘሮም ንቻርኒራ እቲ ቴንዳ ከፊታ በሎ ኺላ ወፀት ብውንቡ እቶም ሰራሕተኛታት ህይወት ኣድሕን ሓገዝ ክሓቱ ንከለዉ እታ ሰበይቲ ልዑል ክብደት ቀኒሳን ናይ ምርኣይ ዓቕማ ድማ ተዳኺሙን ይጸኒሕዎም ኣብቲ በረኻ እንታይ እናተመገበት ን6ዱሽተ ወርሒ ብህይወት ክትጸንሕ ከም ዝኽኣለት ምስ ተወከስዋ ድማ ሳዕርን ሰበባን እናተመገበት ካብቲ ኣብ ከባቢኣ ዝነበረ ሩባ ድማ ጽሩይ ማይ እናሰትየት ብህይወት ክትጸንሕ ከም ዝኽኣለት ገሊጻትሎም እቲ ዘገርም እዛ ወይዘሮ ንናይ ከተማ ናብራ ስለ ዝጸላእቶን ካብ ቆራሪ ኩነታት ኣየር ድማ መታን ክትእለን ኢለያ ብፍቓዳ ኣብቲ በረኻታት ክትነብር ወሲና ነዚ ድማ ነቶም ፈለማ ዝረኸብዋ ናይ ህይወት ኣድሕን ሰራሕተኛታት ሓቢራቶም
زحلفة أربعة جنبوت أب كتما تايبي تايوانيوم كلتا قلتهم زشفانو سبات ناب جي هاوز بحال بيت مغوي بمقتاو أب شان كيلو أكي ومم نزمتو أشاحات ددع أب تمدر بيت كي عمم تمرقفم ويوم أشاحات ددع دمام أوش تحت سيركزيم نتبيت مغوي ولروم تمدبت دمام بسم بعد حسابهم كفيلوم ندقى قلتهم كهدمو ترايوم كابتهم أبتي بيت مغوي زمقابو زنبرو عماويل لعلوت أبالات بوليس ناي كتما تايبي سلزنبروم أتي ناي ددع مد كعتي نتوم حالفتي علامة زقبرة كام زنبرة توصيلو نقلتو نتوم قبرت كي نمحازيو مرمرات جميرهم بتقبن حموشتا قبنانيات التالى اليوم اتوم كلتا كعوتي كونن كلو اتوم كلتا حلوتي اتحالد ما زوار مكينام كلهم زم حموشتا تايوانوان ابالات حدا بامبو يونيون زبهال ناي قبنانيات قجل مخانم تفليتهم انتخونقن دهرستا قبرة مرمرام اتفتسامة مستوم ابالات بوليس زخونم تحاز اي ترخبون اتوم نتوم كومرا دودو عب افدقت بيت مقبي كي عمز خدمو سبات نسوانا ات بيت مقبي نا ادا قريتشتي نيروم سلازي نعون محراق يوم نتا بيت مقبي بأشحات زوقو تسارو دودو كم اتوررز قبروم انتوخنم وانا ات بيت مقبي عب حاتير قزينا يتسريت سلاحتن ياتات بمقطار نورار اتوم دودو عب تحت قود تسار كو علون كلو لومو تسار حدمان تباحيتو قدسيلوم اب اورا جاهنان چاينايون حنت ادم اب افدگ بيت مرتي ولادام بزلو صاق ترافيك كل گزي امنيات چنقم ولادا ناب تمرتي كاتون كوتسن انكلود مام اب تصرگيا بتشكركرتي كيرما وترو مسگاتيام اسگات ازي دقاس مسكلاد ما حدا نگر كتگبر وسنت بوطايتاتام بلعل علي كاب حدا شنخ صرگيام ناب كال شنخ تصرگيا سگر ناي اگار متحلالفي دلدل مسرح اذا مينگ زسما چايناويت نزي ناي اگار دلدل نمسرح حساب 1 مليون يوان مالت 154,000 دولار وصاي خمس قبرت تقلص بزعباتي ز سرحت تودلدل حتو ابز قربلا معرتي كاب ترافيك كمتص زخل حداغام ودي نتقول لغزي تشق او زخونه صرغيا ابز قورصل وان اغارون كداونتون طلقي يز متصنيم سلازي كاب كل نغرات متان كغلاغريم نت دلدل بوصاي تاتاي اسري حيو ختبل تقلص اتزغرم ازا ويزرو نزا حساب زينا من محدار كتما امس قربت اوش تحطير غزي يتفقيدلا بزحات نبرتي تا كتما كمزا عينت قلت فقاد ابتا كتما لومود كم زي كنا يحبرم ويزرو مينغ كساب زقربا غزي نول لادام نتدلدل بعلا كم زسر حتو اي نغرتون انا زخوله يغرم دحر موتي نودي زخون بمبال زغدفو غنزب كل ورني ايدلني نزدلدل دن دلدل لبونا زبل سم هي بيلوخم مخنياتو نزا دلدل زيا زسغرو قلعو كم معلتنا معلتي ان بلحوك سغرو يزدلي كتبل تزارب زفصام زيا معكنا زينا تشاينا صفيح شفنا زرخو خوينو نتعدد ما لعل موغوس نختركب اخيلو علم كاب نغرى چاينا خيوط عنام عبزا هاگر كاب جيزيان عب جيزي كوزري مليوناراتن بليوناراتن بستعات سفل نهاري ان عبيه يخيد كمزولو يفلاتم چاينا ويان سب هابتي غنزب كغبرو عب زجمرو لووان بغد سالي ززو ترود ما كوبور مقايت نغرات كداونتي بورساتاتن چاب ماتاتن مقزايم بدرجو هاگر كرر انكرلو چاينا ويان عمتاوي عب كوبور مقايت سياقحو كبابي 4 تريليون يوان مالت شبديش تبيتن عصر شوعاتا نتبشوعات مليون دولار وطعي كمز قبرو يحبر عبزو قد دايزي تزعابي شكروم قلنا تلك عو نبرت مالت اورجينال نبرت فاليوم كلاليو زي كولو مخانوميم بسانكي ناي حاسوت مالت فيك ديزاينر كلاونتيم بقليلو زي قمت متقن قنزابيوم زي خاسروم نزي شكر نايزو مهابتا ما تشاينا ويان زي فتح عدا بيت مرتد مايو اقل قلوت كهب جميرو زلوم عبزو بيت مرتي وكلت ناي كمبعال لويس بيتون شينل قوشين زعم السلو تكالات النامتون ني تشاينا ويان سب هابتي نتلك عوي مالت اورجينال نبرت بخمي كلاليو وخمز غلو تمرتي بوم ازيا بيجينغ رسا ختما تشاينا استدكونا ازيو اغرامي بيت مرتي ني تمحرو ني شوعت تمعلتات كساب 10.5800 يوان مالت 3400 دولار يخفل وناني از بيت مرتي زهانچن اتنايت مرتو واغا كوبوريتو باهيلو نزي قربلو حتو كم زي قبلو يحبر حدا تمحراي 3400 دولار اب شوعت تمعلت قفيلو زقطبو غنزبكو اما ايت اشحاتي بمبال دما موغوتو يقرب
ናይ ቻይና ነገር መቸ መወዳታ ይብሉን እንዲም ሐጁን ካብተ ሀገር አይክን ወጸኒና አብዛ ሀገር ፍሉት ዝኾነም ዩንግ ኢያንግ ዝበሃል አይነት መግብሎም እዛ አይነት መግቢ ሙሉ በሙሉ ናይ ዓሳ መግቢም ፍሉይነቱ ድማ አበሰራርሕዩም እዚ ዩንግ ኢያንግ ዝበሃል ናይ ዓሳ መግቢ ኣብ 2000 ዓመተ ምህረት እዩ ተማሂዞም ፍሉይነቱ ድማ ናይ ሓደ ዓሳ መግብን ከሎ ፍርቅ ነፍሲ እቲ ዓሳ ዝሞተን ዝበሰለን ክኸውን ከሎም ርእሲ ዝሓቆፈ ካልኣይ ጫፍ ናይቲ ዓሳ ግን ዘይሞተን ብህወትን ከሎ ዝብላዕን እዩ እዚ ማለት እቲ ዓሳ ብህወትን ከሎ ፍርቅ ነፍሱ ጥራይ በሲሉ ንተመጋቢ ይቐርበሉ ማለት እዩ ነዚ ዓይነት መግቢ ዝመሃዘ ኣብ ቺሃይ ሲቲ ታይዋን ዝርከብ ሓደ ዓብዪ ቤት መግቢ እዩ ዩንግ ኢያንግ ማለት ዝሞተን ብህወት ዘሎን ዓሳ ማለት እዩ ነዚ ዓይነት መግቢ ዝሰርሑ ሞያውያን ዝበዝሐ ክፋል ተዓሳ ኣብሲሎም ነቲ ዓሳ ግን ብኸመይ ኣገባብ ብህወት ከፅንሕዎ ከም ዝኽእሉ ንብዙሕ ሰብ ትንግርቲ እዩ ዝኾኖም ኣብዚ እዋን እዛ ዓይነት መግቢ ዳርጋ ኣብ ኩለን ኣብያተ መግቢ ቻይና ከም ልሙድ መግቢ ሰፊሕ ተፈታውነት ኣሕዲሩሎም ብዙሓት ነዚ ዓይነት ዓሳ ዝምገቡ ሰባት ድማ መቐረቱን ክትበልዖን ከለካ ዝህበካ ባህታን ፍልይ ዝበለ ከም ዝኾነ ይጠቕሱ እዛ ዓይነት መግቢ ግን ካብ ብዙሓት ተጣበቕቲ መሰል እንስሳታት ልዑል ኩነኔ ይወርደሎም ንሓደ እንስሳ ብህወትን ከሎ ኣብሲልካ ክትበልዖ ናይ ጭካኔታት መወዳእታ እዩ ክሳብ ምባል ደረጃ ዝበፅሑ ማሕበራት ብዙሓት እዮም እዚ ዓይነት መግቢ ኣብ ታይዋን ኣብዚ ግዜ እዚ እጉ ድኳ እንተኾነ ኣብ ማእከል ሃገረ ቻይና ግን ገና ዝውቱር ዓይነት መግቢ ኮይኑ እዩ ዝቕፅል ዘሎም ካብ ነገረ እንስሳታት ከይወፃና ሰባት ንዝውንንዎም እንስሳ ዘቤት ከም ከልብን ድሙን ብሰንሰለት ኣሲሮም ከዛውርዎምን ንፋስ ከውስድዎምን ምርኣይ ልሙድ ነገር እዩ እቶም ኣብ ኣኳርዮም ዝቕመጡ ዓሳታት ግን ከምዚ ዓይነት ዕድል ዝረኽቡ ዓይነት እንስሳታት ኣይኮኑን ሓደ ጃፓናዊ ትካል ግን ዓሳታት እውን ከም ካልኦት እንስሳ ዘቤት ብዝግባእ ኣገባብ ኣብ ዝተዳለወ መትሓዚ ቦርሳ ተሓዚሎም ንፋስ ዝወስድሉን ዝእዛወርሉን ኣገራሚ መትሓዚ ሰሪሕሎም እዚ ካስቱግዮ ዝብል ስም ተዋሂብዎ ዘሎ ቦርሳ ሓደ ዓሳ ኣብ ውሽጢ ማይ ንከለዎ ካብን ናብን ብዘይ ፀገም ከንቀሳቅስ ዝኽእል ዓይነት እዮም ኩሉ ዘድሊ መቆፃፀሪ ናይ ማይን ኦክስጅንን ዝሓቆፈ ስለ ዝኾነ ድማ ንዓሳታት ዝኾነ ፀገም ኣይፈጥርን እዩ ነዚ ብዓይነቱ ፍሉይ ዝኾነ ቦርሳ ሰሪሑ ዘሎ ትካል ማ ኮርፖሬሽን እዩ ዝበሃል ነቲ ምሂዝዎ ዘሎ ቦርሳ ድማ ድሕሪ ግዜ ካብ ዘለዎ ንላዕሊ ሰሓብን መጋየፅን ክገብሮ ይሰርሕ ከም ዘሎ ሓቢሮም ቦርሳ ካትሱግዮ ገና ናብ ዕዳጋ ዘይወረደ ቦርሳ እኳ እንተኾነ እቲ ትካል ግን ድሮ ካብ ብዙሓት ጉዱሳት ሰባት ልዑል ጠለባት ይቐርበሉ ከም ዘለዎ ሓቢሩ ኣብዚ እዋን ሰራሕተኛታት ናይቲ ነዚ ቦርሳ ዘፍረየ ትካል ኣብ ውሽጢ እቲ ሓድሽ ቦርሳ ብዘይፀገም ክንቀሳቀሱ ዝኽእሉ ዓይነት ዓሳታት የፅንዑ ከም ዘለዉ ይገልፁ እዚ ዓይነት ቦርሳ ሽግር ብዙሓት ኣብ ገዛውቶም ኣኳርዮም ዘለዎም እሞም ንዓሳታቶም ሒዞም ካብ ቦታ ናብ ቦታ ድማ ክንቀሳቀሱ ዝሽገሩ ሰባት መፍትሒ ክህብ ትፅቢት ይግበር ኣብ ሰሙን እዚ ካብ ዩታህ ናብ ሁኖሉሉ እትበርር ዝነበረት መንገዲ ኣየር ዴልታ እዩ ላቫንያ ሞንጋ ዝተባሃለት ተሳፋሪት ወይዘሮም ኣብ ማእከል በረራን ከላም ብሓገዝ ኣብታ ነፋሪት ዝፀንሑ ሓደ ዶክተርን ሰለስተ ነርሳትን ብሰላም ክትገላገል ከም ዝኽኣለ ተገሊፆም ላቫንያ ናይ 29 ሰሙናት ጥንሲ ሒዘያ ናብታ ነፋሪት ደይባ መዓልቲ ሕርሳም ገና 10 ሰሙናት ዝተረፎ ስለ ዝነበረ ከዓ ዝኾነ ነገር ከጋጥማ ይኽእል እዩ ዝብል ገምጋም ኣይነበራን እንተኾነ ሃንደበት ሕማም ሕርሲ ተታሕዘት ኣባላት እቲ ጉዕዞ ዝነበሩ ዶክተር ዳሌ ግሌንን ናይ ካንሳስ ሲቲ ሆስፒታል ነርሳትን ድማ ንልሙድ ስርሖም ኣብ ውሽጢ ሆስፒታል ቀፂሎሞም እቲ ዘገርም ላቫንያ ቅሉላዊ ምስ ጀመረ ኣብ ውሽጢ ሓፂር ግዜያ ተገላጊላ እተን ናይ ሆስፒታል ካንሳስ ነርሳት ነቲ ቅድሚ ግዜኡ ዝተወልደ ህፃን ምዉቕ ኩነታት ኣየር ንምፍጣር ድማ ልዑል ምትዕፃፋር እየን ድሕሪ ዝፍፃመ እቲ ነታደ ዘሕረሳ ዶክተር ግሌን ኣብ ዛሃቦ መግለፂ እቲ ዝያዳ ዝገርመኒ ናይታደ ኣብ ነፋሪት ምሕራሳ ዘይኮነ ከመይ ዝበላ ናይ ትሕቲ ዕድመ ዝውለዱ ህፃናት ምክንኻን ክእለት ዘለወን ነርሳት ኣብታ ነፋሪት ምፅንሐን እዩ ኣዝዩ ብሉፅ ዝኾነ ሓባራዊ ስራሕ ኢና ሰሪሕና ኩሉ ኣብታ ነፋሪት ዝነበረ ድማ እእጃሙ ተፃዊት እዩ ክብል ኣረድዩ ነፋሪት መሬት ምስ ዓለበት እታደን ህፃንን ብቐጥታ ናብ ሆስፒታል ከም ዘምርሑ ክግበርን ከሎም እቶም ኣብቲ ሆስፒታል ዝተቐበልዎ ሓካይም ድማ ኩሉ እቲ ዝግባእ መስርሕ ኣብታ ነፋሪት ብፅፈት ከም ዝተዛዘመ ብምግላፅ ነታ ሓራስ ዕረፍቲ ጥራዮም ኣዚዞምላ ዝሓለፈ 3 ግንቦት እዩ
بلجيماوي حارستاي تراكتورو تسميلو ان حارسن كلوم اب ماكل تقراتو 330 باوند مالت كونتالن فرقان زخبدتو ناب امنس تقيره ناي كاشاستروس عندي غوفي بلوم كابيز متى امند اللو اب زماكل قراتي متيو بمبال بتا تراكتورو سيحيبو كابتن حرش عبوتو كلتا مترو عن كساقوسوم زغوانا نقر كم زيقا بردمام حرشو قتيلو ناب بيتو امرحم ويو حارستاي قن نتي نبلجمن فرنسان زفلالي ناي دوب امنيو كلتا مترون كلتا ميت سنتيمترن عن كساقيسوم كنتي با اتا ناي تدوب امني ستن كفلانيش تو ختمام اير كويلينيس اتي ناي امني شخال ابشحن شو منتا ميتر عسران بوكل تغلطيان هاقرات زيتا نبر مخاني قليتوم زخنم اتي دوب زفرس حارستاي زخنم مقطعتي كم زي بيان اللوكوان تتحبرم نت امنقن ناب بوتو كمل سو تنقير ولوم اب تفر نلعلي حد عمت زيت ان حتى ترمز ويني بالخبابي حد مليون دولار ناب شارتا وري راكم زلاتا قليتم ازان اي فرنسا ويني اب اقراوي مدبر تفر نحد عمت تاني حيانا مريت تمليسام ازا سرحات بيتروس كل تشح زخونت ترمز ويني حانت خابتا ناب كل تشحن عسر تتشعتن ناب اقراوي مدبر تفر زيت لعكا درزنت رامز وينو خينام دحري كبابي 424 معلتاتيانا مريت تمليسام جزية أب مريتنا بتفرن ببينو مقانس لزلوهم إذا أب تفر لعل حد عمد تساني حاس تملسط ويني كابتن أب تمساسالي جزيان مسعز فريان أب مريت زيت سانحا ترامز ويني استفاليه مقارت كل واخي إلو خمزلوهم كيلاتات مفراي وينيز قلتم نمقارت إذا ويني كاب زيت عمو كيلاتات جين أنسون أب زهبتو مقلتين إتما أزا نايزا ويني قنا عمبابا وعينتي زلوهم إذا نقرزي أب كالوت تمساسلت فريات دحرنويه عمتاتي خا اتروح بوخت بالقلي تام اذا نايت افر ويني مسكال اب مريت زيت صنحت تمساسالت ويني بحنسابيان اب چرتا وريدام اتو ما دالوتي ات چرتام نز غبور دمام عداغي نفللي طعمي اتن حد عينت گنقام زتفلاليا ويني متان بقربا كستما قريم اكايد صراحتي نزا وينين اب طفر زسدلت كال زقنم نيكولاس گاومه اب زاب مبلصيم زا ويني اب طفر 440 معلتات ياگيرا متيام زدمام دارغا 300 عدت ورحيوم سلازي ترى نايت بيتروس وين خوين خدت كالا عينت وين تغيريات مليسات النازل لقبل قليتم اب سمين كارولينا زنبر امريكاوي تي شين جونسون اوش تحدى ساعات 350 بوش اب كسرح بمقالو اب متحف كبر وسنات جينس تمزجيبم جونسون ابال سرايت امريكا زنبر قينوم نتي اقديمو بعلو حيزو زنبر كبر وسن يكسبر كيلوم اقديمم اتا امريكاوي بعلو حيزو زنبر كبر وسن اب ساعات 3900 بوش اب يوم اب تا اغاطامي جونستون نتي نا 10 تخلت ساعات بوش اب كبر وسنون كسبر فتين كوانتا نبر اي سلطون اوش 10 تحدى ساعات نتي زنبر ني 10 15 بوش اب كبر وسن كبص حقوان تفتنا ايكون اللون جونسون اوش 10 تغلت ساعات زل سرحو بزحي بوش اب 10 400 ترايوم دارت فتصام جونسون حدا حدا دققت زع مسلو ناشتو جيجاتاتينا غيرنا اب مونغو بوش اب عرفت نزلو غزي طبق غيرنا ايت دالنا اللون بحفشو كن نتني 1 ساعه كبر وسن من حيا شيون اب نغير يقبل تزاريبم ابزي ناي كورونا اوان عالم زيادة اجاني خوازولهم حسرت مستنفس مساريحيهم بفلي ابزي حيزنا يوزلنا قنيات بخطري بركت زبالة هزب عالم بسنكز مساريحزي مس موت قتمو خمزولو يفلاتم نزي حسرت مساريحي بقلل زبالة اقباب نمفتح استبقسم حدا اب ايلي نويزنا برود عسر تخلط عمت هتسان كابتي من داق زد صاوتلو ناي ليقو مد صاوتيو كمي زبالة مستنفس مساريحي كسرح كمز خالين قرالهم ازي انتوني هارتمان زي تبالة هتسان اب وينيت يكاز زبها الكبابي زنبر كوينو تم هاراي شابعي كفليوم
ناي فنتليتر وحدي أب علم بزعبا زور دوزلو عنوة مسمع دمايو بتي أب إيدو زلو متصاوتي قال نجار كجبرز وسنم بزحات يونيفرستات حسر زبل ما استنفس خسرحم أب زقايا لزلو عوان دمام زيادة زحسر نمسرحيته بجسيبل أنطوني نتا زسرحم استنفسي إي فنتليتر أسرع أسرع زبل سنهي بوالهم تكال ليغو نتي أنطوني زسرحم استنفس مسرعيم مستهدس عن تلافينو زبل تنز حشن ما تنفس مسارح تاتك سرع وصيلو خمزلو دمام ديحيرو يحبر عالهم كبرات تقتاتلتي مدبات فنان اب انفو تكنولو ميستر الو تحتو هاجرم تفصاميتاتنا يسومون زي ابزي تزازيمولو اب صعب كلمه مدباتنا كسام نراقب سلام وسناي نقولنا